الله سائين الله سائين ڪاڏو افطاري آڻي ڪري بي بي پير ئي سڪي آڻي ڪري ٻوٽيون هجن ڪري بي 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 پڙي کي پلو ماڻي کي کلو سڌا ٿي هلو ڪري هيڏي کان ڏيکار ڪري مونکي شاند ٿي ڪري ٻٽالو ڪري رمضان ۾ ٻٽالو ڪري مونکي نٿو ڪٽيان ڪري ڪٽي ڇا ٿي؟ ماڻي کي چئو ملا ڪاوڙي ٿو ڪري ته ٻٽالو نه هڻيو ڪري رمضان آ ڪري ٻوٽيون هڻيو ڪري جي سڀاڻي ٻوٽيون نه هيون نه ڪري مان ٻڌايان ٿي ڪري مان ڪٽينديمانء ڪري مون کي نه چئجانء ڪري وٺ ڪري هل ڪري هل. الله سائين ڀلا ٻوٽين جي برسات ئي ڪر ڪري ٻات ته اهو خالي وٽو جهلي بيهي بيهي ٿڪي پئي آهيان ڪري. ها اها اٿئي برسات سائين ڇا کڻي آئين ڪري. ڪوئي ڏسي ته نٿو ڪري ڏس ڏس ڪوئي ڏسي ته نٿو ڪري مرغي ته لاهي وٺا نه ڪري هي وٽ ٿاوان بابا گهر ڇا ٻڌائڻو آ ڪري ته مان مولوي صاحب کي ماني ڏئي آيم ڪري صحيح آ ڪري بابا شاباس منهنجي گڏي کي ڪري شاباس شاباس وڃو ڪري وڃو ڪري وڃو ڪري منهنجو ڪم ته ٿي ويو آ ڪري اري نڪرا ڪري توکي به وساري ويا ڇا؟ ڪير؟ هر سال رمضان جو چنڊ بيهندو ته تون ٻڌجندي آ نه؟ هن سال آزاد پئي ٿي گهمين. شيطانين جي عادت توکي آ ڀيڻ. اسان کي رب اهو عيب ئي ناهي ڏنو. شڪر آ جو مانجي ڏٺل آهين. مان توکي ائين سڃاڻان جيئن اوڏ سڃاڻي گڏهه کي. دل ته چئي ٿي گهروڙي ڏيانء پر روزي جو احترام آ. هٿن کي به روزو آ. زبان کي به ته روزو رکرائي نه. تو وارو اهو چلڪو به پنهنجي آڳورا تي ٿي ٻڌان. الائي ڪنهن سان ٿي ويٺي فشريون ڪرين. مان ته چپ چاپ پيان. اهي تنهنجا ڪن ٿا وڄن. وڏي وات پئي شوري پوپري کي بيعزتو ڪري ڀئي مان چپ چاپ پيان. انهن جي بيعزتي مان نٿي ڪيان. انهن جي بيعزتي خدا ئي ٿو ڪرائي. مان رڳي وسيلو آهيان. شا تي نٿيون ٺهو. مڙئي جواني گرم خون پنهنجي وات ڳاڙهائي پڪ ڪيئن ظاهر ڪن. بس لوز ٻڌنديون پوء اچي بيهنديون سامهون. شا چيوء؟ پوء مانجي وري خبر اٿي. مان هڪڙي رب کان سوا ڪنهن کان ڊڄان ئي نه. سڌو سڌو چئي ڏيندي آهيان. لحاظ مان ٽڪي جو نه ڪيان. پوء اهو جهيڙي ۾ شروع ٿينديون آهن. ٽيم پاس کان پاڻ کي گوڏن ۾ چڪ وجهو. سٺي صلاح ٿي ڏي. تمام گهڻو اڳتي ويندس. الائي متان سڀاڻي ميار ڏي ته سهيلي صلاح نه ڏني. روزو آ ماکي نه ته توکي خبر آهي تنهنجو مرڪو ڇا آهي. چيو ئي معنيٰ ڏنوئي. ها چڱو ڀلا پوء هجئي. ٻڌ تون عيد تي ڪهڙي ڪلر جا ڪپڙا وٺندينء؟ مان ناسي وٺندم. نه مان برائون ته مان سوچيا آهن. تون ٻيو ڪو ڪلر وٺ. تون ڀلي برائون وٺجانء مان ناسي وٺندم. يار ناسي کي انگريزي ۾ برائون ئي ته چئبو آ. صحيح آ پوء ٽارچنگ ڪنداسين نه. ٽارچنگ معنيٰ؟ ماسترياڻي آ ايتري انگريزي به نٿي اچيس. اڙي ٽارچنگ معنيٰ هڪ جهڙا ڪپڙا پائينداسين. چري. ڀيڻ ڪاٿئون سکي ٿي اها انگريزي؟ ائين ٻڌي ٻڌي سکي آ. پوء تنهنجو ڏوهه ناهي تون حق تي آن. تون ئي ٻڌاء ته ڇا چوندا اٿس؟ ٽوئننگ چوندا اٿس. ٽوئننگ معنيٰ هڪ جهڙا ڪپڙا پائڻ. باهه ڏيس. بس تون به ناسي مان به ناسي. پوء هي گانو چونداسين. ناسي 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 چولو پائي پائي گهمي ٿو گهمي ٿو. تون ڪير آن؟ ڪٿان جو؟ اڳي نه شهر ۾ توکي ڏٺو آ. او سنهڙا او سهڻا ٻڌائي نالو ٿي ڇا؟ ناسي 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 چولو پائي پائي گهمي ٿو گهمي ٿو. پڙهڻ سان انسان ۾ ڪيڏو شعور ٿو اچي نه. مان نوڪري ڪري بابا وارن کي سپورٽ ٿي ڪيان ۽ تون گهريلو سياست جي ور چڙهي وئي آن. اهو ته آهي منسٽر اڻ پڙهيل، سيڪريٽري تعليم يافته. ادي الله جي نالي معاف ڪر فقيرياڻي. ادي آئون معاف ڪيان ڪون. مون کي هر حال ۾ خير کپي. مرد ويل آهن ٻاهر، زائفن وٽ ڪجهه ڪونهي. پوء زندگي ڇو پيو هڻو پنهنجي؟ مون سان گڏ اچو، آئون 3000 ڏهاڙي پئي ڪمايان، 90,000 مهينو. الله جو شڪر آ گنج آ اسان کي، اسان ڇو پنئون. گنج آهي ته پوء ڏيو ڀلا. گهر لکي ڏيانء. الله بخش ڏي، آئون هن گهر کي ڇا ڪندس؟ منهنجو پنهنجو عاليشان گهر آهي. اسان جي گهر کان ڀلو آ تنهنجو گهر. هي به مائي ڪو گهر آهي؟ ٺهيو هاڻي ٺهيو. ٻار گهڻا ٿي؟ ٻه آهن، هڪ ڌيء هڪ پٽ. ڇو؟ ٻن ٻارن تي ويهجي وئينء ڇا؟ فيملي پلاننگ ڪيوسين، مون واري مڙس چيو ٻه ٻار کوڙ اٿئي. مڙس ائين ڇا ڪري؟ دوربيني ۾ ٻارن کي رڇ ڀولا ڏيکاري ان مان پئسا ڪمائيندو آهي. ڪمائي آهي انهي ۾. هو نه ٻڌو آهي دادلو ٻار چريو يا کريو. بس هوش ۾ خوش آهن، اسان جو روزگار پيو هلي. هيڏي هڪڙي ڳالهه ته ٻڌاء، توهان جو پنو ته پوء اوڙو پاڙو آ، مٽ مائٽ آ، ٽوڪ نه ڪري ته ٻيو ڪو ڪم ڇا ڪانه ٿا ڪيو، پنو ڇو ٿا؟ پهرين چوندا هئا، ڳالهيون ڪندا هئا، ٺٺوليون ڪندا هئا، گهٽ وڌ ڳالهائيندا هئا. جڏهن کان خبر پئي اٿن ته آئون 3000 ڏهاڙي پئي ڪمايان، گهر ٺارايو آهي، هاڻي ته نوڪريون ڇڏي مون واري ڪاروبار ۾ لڳائڻ اچي. مان ڀوڳ سمجهيومانء، مان چيو ڀوڳ ٿي ڪرين، تون جائي 3000 ڏهاڙي ٿي ڪمائين. هي ته عام ڏينهن جي ڳالهه پئي ڪيائين. اسان جو سيزن رمضان آهي. ماڻهو ثواب خاطر گهڻو ڏيندا آهن. اسان کي سٺي خيرات پوندي آهي. وري به گهڻي ٿئيو. سٺو ڏينهن آهي ته پوء 8 کان 10,000 لڳي ٿو وڃي. جي تو جهڙو ڪو لڳي ويو ته پوء الله وائي آهي. مان سوچان ٿي ته توسان جوڙ هڻان پر ماڻهو ڇا چوندا. ماڻهو ته پهرين اسان کي به چوندا هئا. اسان پنهنجي ڪاميابي سان سڀني جا وات بند ڪري ڇڏياس. هاڻي نوڪريون وارا نوڪريون ڇڏي اسان واري ڪاروبار ۾ اچي لڳا آهن. چوان ٿي برقعو پائي پنا، ڪنهن کي خبر به نه پوندي. آئون هلان پئي، ٿوري دير بيٺس، تون ته برقعو پائي ايندينء. چڱو معاف ڪر. جڏهن تون پنڻ هلندينء توکي ڪو چوندو نه ته معاف ڪر، پوء پڇنديسانء ڪيتري دونس پئي لڳئي. معاف ڪر. به چوندا هئا پنهنجي ڪاميابي ڪاميابي سان سڀني جا وات بند ڪري ڇڏياسين اسان کي ڏسي نوڪرين وارن به اهو پير ڪيو آهي ڏسو ماڻهو ته اسان کي به چوندا هيا اسان پنهنجي ڪاميابي سان سڀني جا وات بند ڪري ڇڏياسين ماڻهو ته اسان کي به چوندا هيا ماڻهو ته اسان کي به چوندا هئا ماڻهو ته اسان کي به چوندا هئا. ماڻهو ته اسان کي به چوندا هئا. اسان پنهنجي ڪاميابي سان سڀني جا وات بند ڪري ڇڏياس. ماڻهو ته اسان کي به چوندا هئا. ماڻهو ته اسان کي به چوندا هئا. اسان پنهنجي ڪاميابي سان سڀني جا وات بند ڪري ڇڏياس. تون به ڪر. This is hilarious. ماڻهو چوندا هئا، اسان کي به ماڻهو چوندا هئا، ماڻهو ته اسان کي به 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 چوندا هئا، اسان پنهنجي ڪاميابي سان ماڻهن جا وات بند ڪري ڇڏياس، هاڻي توهان به ائين ڪيو، توهان کي به ماڻهو چوندا، Again. ماڻهو اسان کي به چوندا هيا. ماڻهو اسان کي به چوندا هئا. ماڻهو اسان کي به چوندا هئا. اسان پنهنجي ڪاميابي سان ماڻهن جا وات بند ڪري ڇڏياس. ماڻهو ته اسان کي به چوندا هئا. ماڻهو ته اسان کي به چوندا هئا. ماڻهو ته اسان کي به چوندا هئا. اسان پنهنجي ڪاميابي سان ماڻهن جا وات بند ڪري ڇڏياس. هاڻي توهان به ڏسو. پيا ٽوڪون به ڪن پيا. پوء خبر پين ته آئون 3000 ڏهاڙي پئي ڪمايان. گهر ٺارايو آهي. هاڻي ڇوڪرا نوڪريون ڇڏي مون واري ڪاروبار ۾ لڳا آهن.